بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچی مات گوار برات و کماشاں، منی نیمگا چہ شمارا سلامتی بی بی۔ اللہ ء چہ امیدیں وش سکگتا، وش اشکنگتا، وشیں قرآن و حدیث گپاں۔ سورۃ اللقمان ء آیات نمبر تقریباً 26 تک من شمے نیمگا گوشتگا۔ سورۃ اللقمان ء آیات نمبر یعنی کہ 27 تہا دیما اللہ رب العزت چے گوشگیں؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ولو ان ما فی الارض من شجرة اقلام والبحر یمده من بعده سبعة ابحر ما نفدت کلمات اللہ ان اللہ عزیز حکیم۔ کہ اللہ رب العزت گوشگیں کہ زمین ء تہا ہمینچو درخت استاں، درائیں درختاں قلم بہ بنائینے، والبحر یمده من بعده، اور آئی ء چہ رند دریا، ہرچ دریا استیں، آئی ء جو استیں سیاہی بہ بنائینے، قلمے، اور اے ہمے دریا استاں، اے ہشک بیاں، کلنڈ بیاں، رواں، پدا دگہ ہفت دریا، چکا ہفت دریا پدا ہمینچو سیاہی بہ بنائینے قلمانی واسطہ، اور بلکگا شروع بکنے، ما نفدت کلمات اللہ، تو اللہ رب العزت نعمت، اللہ رب العزت ابر کدی ختم نباں۔ ان اللہ عزیز حکیم، یقیناً اللہ رب العزت عزیزیں، زبردستیں، حکیمیں، حکمت والائیں، یعنی کہ اللہ رب العزت مصلحت، حکمت اللہ رب العزت زان۔ آیت مطلب اشیں کہ اللہ رب العزت گوشگیں کہ زمین ء تہا، زمین ء سر ہمینچو درچک استاں، درائیں درچکاں زیرے ببرے اور ٹالاں آیانی بپروشے اور فیکٹری، انی دورا فیکٹری ہی مردم بسمجھی تو فیکٹری ء برے یا جو استیں قلم ببنائینے۔ قلم گوشاں نا کہ یک دارے، یک پینسلے، قلمے آئیں گو لکھتگے، چون کتگے یک سیاہی انی بھی، انی موجودہ دورا بھی ملی مردم اگر دوستیں برو منی کرا نیستیں، من شمارا پین، یعنی کہ پینسل ببنائینے تے یا قلم ببنائینے تے دارے تو درچک استاں درائیں ہمشاں قلم ببنائینے تے اور دریائے ہرچ آپے استیں درائیں دریائے سوریں دریا بہ بی یا جو استیں وشیں دریا بہ بی، درائیں آپاں بزیرے سیاہی ببنائینے کہ قلماں آئی تہا مردم ڈبو جاں لکھی۔ تو قلم درائیں ختم باں، یعنی کہ لکھگاں گوں ہور قلمانی سر پروشی ختم بیاں، سڑاں رواں۔ پدا جو استیں اے آپ جو سیاہی بنائینتا، مس ما گوشنی انک گوشنتی، تو اے بھی ختم بباں، ہشک بباں۔ دگہ ہفت ہمینچکیں دریا، سوریں دریا، وشیں دریا بباں ہفت، ہمینچو جو استیں دگہ ببنائیں، یعنی کہ مس ببنائینے، انک ببنائینے، سیاہی ببنائینے تے، تو اے درائیں سیاہی ختم بیاں، اے درچکاں، درچک درائیں قلم ختم بباں، بلے اللہ رب العزت نعمت کدی ختم نباں۔ اللہ رب العزت انعام، اللہ رب العزت ابر ختم نباں۔ اے دریا ہشک بیاں، دگہ ہمینچکیں دریا، ہفت دریا ہمینچو بیارے، اے درائیں ہشک بیاں، درچک درائیں ہشک بیاں، بلے اللہ رب العزت ابر انعام ختم نباں۔ اے بیت آیات نمبر 27می مفہومی ترجمہ۔ دیما اللہ رب العزت گوشگیں، ما خلقکم ولا بعثکم الا کنفس واحدہ ان اللہ سمیع بصیر۔ شمے پیدا کنگ، شمے زندگ بیگ یک ساہے برابریں۔ ان اللہ سمیع علیم، یقیناً اللہ رب العزت اشکنوکیں، غور و فکراں گوں اشکنوکیں۔ الم تر ان اللہ یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل وسخر الشمس والقمر۔ شما زاناں نہیتا کہ اللہ رب العزت ء، یعنی کہ اللہ رب العزت روچے تہا شپا کاری اور شپے تہا روچا کاری، وسخر الشمس والقمر کل یجری الی اجل مسمی، روچ ماہ یک مقررہ وقت تک جو استیں اے مسخراں اور مقررہ وقت تک جو استیں اے درآیگایاں، روگایاں، آیگایاں۔ ادا چہ خبر کپت کہ ہرچ وہدی یعنی کہ قیامت تک اللہ رب العزت ء روچ ماہ مئے شمے واسطہ پیدا کتگاں۔ شپ بیتیں، پدا روچ بیتیں، شپا انسان جو استیں یک باز مزنیں نعمتے، انسان آرام کنتیں اور واب بھی یک باز مزنیں نعمتے اللہ رب العزت نیمگا چے، چیا کہ وابا چے انسانے دمبرگ ختم بیتیں۔ وابا چے علاوہ دگہ ہچ چیز نیستیں کہ اللہ رب العزت یعنی کہ پیدا نہ کتا کہ انسانے دمبرگ ختم بہ بی۔ شپ اللہ رب العزت باز مزنیں نعمتے، روچ بھی اللہ رب العزت باز مزنیں نعمتے۔ اے بھی یک وقت وقتے کیتیں ختم بیاں، اشانی روگ آئے ختم بی، بند بیتیں، تو آ قیامت روچ بیتیں۔ وان اللہ بما تعملون خبیر، یقیناً اللہ رب العزت انسان یعنی کہ ہرچ عملے کنتیں، اللہ رب العزت باخبریں، اللہ رب العزت خبریں۔ ذلك بأن الله هو الحق وأن ما يدعون من دونه الباطل وأن الله هو العلي الكبير۔ اے اللہ رب العزت یعنی کہ درائیں گپ جتا، اے حق ایں، ضرور جو استیں اے پیم بیتیں۔ اور یقیناً اللہ چہ علاوہ ہرچ مردمے یک دگے جو استیں مسلماناں چہ علاوہ دگے چیزاں گوانک کناں، درائیں باطلاں۔ وأن الله هو العلي الكبير، یقیناً وأن الله هو العلي الكبير، یقیناً اللہ رب العزت باز برزیں، باز مزنیں، علی منا علو بلندی چہ درتکا، یعنی کہ اللہ رب العزت باز برز و بلندیں۔ ألم تر أن الفلك تجري في البحر بنعمة الله ليريكم من آياته إن في ذلك لآيات لكل صبار شكور۔ شما زانا نیتا کہ ہما لانچ، ہما کارگو شپ، باز مزنیں مزنیں آبی جہاز کہ دریائے تہا اللہ رب العزت نعمتاں زیراں رواں، اور تاکہ اللہ رب العزت وتی نشانیاں شمارا پیش بداری۔ إن في ذلك لآيات لكل صبار شكور۔ یقیناً ایشی تہا ہم نشانی استاں ہمایانی واسطہ کہ صابریں، صبر کنوکیں، شکر کنوکیں اللہ رب العزت۔ وإذا غشيهم موج كالظلل دعوا الله مخلصين له الدين۔ ہما وہدی کہ موج کایاں، دریائے جول کایاں، سوریں دریائے جول کایاں، انچو سرا کایاں مردمانی کہ انچو کہ جمبر کایاں۔ اور ہما وہدی کہ خالص اللہ رب العزت انسان یاد کنگا لگی، فلما نجاهم إلى البر فمنهم مقتصد، ہما وہدی کہ اللہ رب العزت گوشیں کہ من اشاں نجات دایاں، ہشکی نیمگا کاراں، تو لاتیں اشاں چہ درمیانی یستیں رویہ اختیار کنتیں۔ وما يجحد بآياتنا إلا كل ختار كفور، کہ اللہ رب العزت گوشگیں کہ منی آیتاں چہ ہما مردم انکار کناں کہ غرور و تکبر تہا استاں، آئی چہ علاوہ چہ مردم غرور تکبر نہ کنتیں، آ منی آیت کدی انکار نہ کنتیں۔ يا أيها الناس اتقوا ربكم واخشوا يوما لا يجزي۔ یہ آیت نمبر 32 تک مفہومی ترجمہ بیت، نی من شمارا شی مطلبہ گوشاں اور مقصدہ گوشاں کہ چے اللہ رب العزت مارا شمارا گوشگیں کہ اللہ رب العزت گوشگیں کہ انساناں، اے مسلماناں بچارے کہ ہما وہدی کہ اللہ رب العزت یعنی کہ وتی کرماں چے شمارا جو استیں لانچ بنائینگ سیکارینتگی، باز مزنیں مزنیں جہاز، آبی جہاز جو استیں بنائینگ سیکارینتگی، آیانی تہا کہ اللہ، یعنی کہ مردم جو استیں کاروبار کنتیں، تجارت کنتیں، انیگیں دورا بھی مردم مزنیں مزنیں ملک استاں، کارگو شپ استاں، اور دنیا ء باز مزنیں تجارت کاروبار بھی دریائے ذریعہ ء بیتیں۔ تو اللہ رب العزت گوشگیں کہ غور و فکر بکنے کہ ہما وہدی انسان جو استیں اگر سمندری یعنی کہ دریائے تہا سفر کنگیں، دگہ جاگہی ء روگیں،